नाज़रीन आदाब, आप देख रहे हैं हेडलाइंस टुडे। मुरादाबाद क्रीरी में आज क्रोहेन कल्चरल फोरम क्रीरी के ज़ेर एहतमाम उनकी एक पहली नशस्त, कोविड सूरत हाल जो लॉकडाउन चल रहा था उसके बाद पहली नशस्त मुनक्किद हुई और उसके साथ साथ एक शानदार महफिल मुशायरा का भी इनेकाद हुआ। पेश है मुरादाबाद क्रीरी से हेडलाइंस टुडे की ये खास रिपोर्ट। जकात्र आप दहावान चुदान ये कौन नकली बिल्कुल मगिर ये दाव नकलों मस मगर वो मस सोता जकात्र आप दहावान चुदान ये कौन नकली मगिर ये दाव नकलों मस मगर वंदा सोदा मगर वंदा सोदा गच्छे गुजारते या सजाते गच्छे गुजारते या पत्री मांस गिरो कई बार शाचु वजाच कमच या फतवा फरोश बस्ती मांस वजाच कमच या फतवा फरोश बस्ती मांस مارچ آهی دل بنا وزان چه کم چه یک فتوا پروش بشتی منز مارچ آهی دل بنا خدا چه سوگو خدا مارچ آهی دل بنا بات تیری بات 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 میں ہے بات تیری بات سب سے اچھی جو بات तेरी बात बात में है बात बात में है बात तेरी बात सबसे अच्छी जो बात तेरी बात हासिले कायनात रूह हयात हासिले हासिल ऐसे दीदार इस कुफुर इसी इस्लाम जाताम सुसदन मूल गतकस गिना छुम यार थुकमुत छुस छुस बेमार गतकस गिना छुम यार थुकमुत छुस छुस बेमार निंदर में करनम हराम क्या ताम छु सदनूल जमा फिर जमा छुम वागी आमूत जमा अखिर जमा छुम वागी आमूत कलस पेट कितने दर्जाल यार पता ख्याल रोग चुस बकाताम जाये कमरस मज सुखता चुस खुदा ये कमरस मज चुस बुशायद किरा ये कमरस मज छम में फिर प्रसां ये तनहई छम में फिर प्रसां ये तनहई उस में रोशी जब बाये सीबस मुझियस हरे हया خوشنصیبس مٲلیس حالے حیات برونٹ کنتس باسہ سب اکائی خوشنصیبس مٲلیس حالے حیات برونٹ کنتس باسہ سر اکائی نار بے ان نظمن اکشر بس زند چھم باسان شاندس پیڑ گیوان زند چھم باسان شاندس پیڑ گیوان فیلاتن زنت چھم باسان شاندس پیٹ گیوان فیلاتن تمثیل دنیا چھو بوٹ اک درد سر تمثیل دنیا حرارت سیم آب زن لگان چھی حرارت سیم آب زن لگان چھی کری اشتن گسی تحلیل دنیا کری اشتن گسی تحلیل دنیا ازی یوتن تلتے حالات کی چی ازی یوتن تلتے حالات کی چی یہ ٹائرن صرف نیم جذبات کی چی عجب حالت گمز سے آگ کٹ کی عجب حالت گمز سے آگ کٹ کی گنج تے لوگ چی کھرات کی چی شہج لونج نظر یزکر کرنم با اور گوس ما فرزند پرنم
عجب ملکم گیم حالت ورن کیا عجب ملکم گیم حالت ورن کیا شور اسمان سری گلریز برنا شیخ نولش نظر اچکلش کرنا باور گوس مطر زند پرنم عجب ملکم گیم حالت ورن کیا شور اسمان سری گلریز برنا پدنس مچو چوز گل کنا کنڈ اگر بدنس میں چھس گل کنان نظر چھ خرچاؤ کھا چھس دل کنان دادن دوا مرد شکا چھ بیمار میر دادن دوا مرد شفا چھ بیمار میر خنجر چلایا گیا میرے سینے پہ خنجر چلایا گیا میری کھیتوں کو بنجر بنایا گیا تب کے صحرا میں مجھ کو لٹایا گیا تب کے صحرا میں مجھ کو لٹایا گیا ہر گھڑی مجھ کو یوں ہی رلایا گیا خون میں ڈوبی ہوئی ایک تحریر ہوں خامِ کشمیر ہوں خامِ کشمیر ہوں شانِ رفتہ کی جانے میں میں کھو گیا شانِ رفتہ کے جانے میں میں کھو گیا روتے روتے سرے شام میں سو گیا دست رہزن سے ایسے میں لوٹا گیا بولی بسری سی ایک داستان رہ گیا میں درندوں کے ہاتھوں میں نقشیر ہوں خامِ کشمیر ہوں چس میں کی چالان جگر رات دہ چنس غمس مون دل ہاران موج گاش سولیومت کنن زر زر پیومت پتھر کمزور ہوش گاش سولیومت کنن زر پیومت پتھر کمزور ہوش شی سو جنتی آشیس بجرس اندر سارا موش زانے ازلے اس چروین ناو چروین دل لکھے زانے پانے روب چھ اس شامن مران صبحن زبان اول نی جاناورن بے آر واون سوت سر اول نی جاناورن بے آر واون سوت سر اول نی جاناورن بے آر واون سوت سر گل وقت حکمرانن سان ملت نوجوان سکھ مکھ کرار پھول جم گرنتارس بران سات گرنتار کن رودوس بران سات بس ات خیالس مز دل دامن سجو پوش نئی قبر چھک اخروت دعا دتھ نیر مرن پتنی نس مزارس کن نظر اخ تراب پوش نئی قبر چھک اخر تو دعا دیت نیر شاید ارف تو چشمن اندر سوئی عشق باری تی ویداک ارف تو چشمن اندر سوئی عشق باری تی ویداک دیت نیمن چھم شجاتن سوئی جوانی های های سوگارن گمزدن یارب سکونی دل بکش سوگارن گمزدن یارب سکونی دل بکش بی عطا کتس سبری جاویدانی های های ایچ دوٹو من بہار بروز ماشتنی گاش وند ہے اور پیمت بعشق چاہی گلت چسی بے مار بعشق چاہی چسے بیمار یارو
مجاز کی جام لگی حقیقت پرد تھیت مجاز کی جام لگی حقیقت پرد تھیت یم سر لنیت بدراز بازار یار